أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. لمن تيم بدا وضيع وظاهر صلى الله عليه وسلم إذن كورف عليا صلى الله تي في فرصمة دي الدنبة عصفة هاي وعن الله هاي سلام الله عليكم سنو الوالا waro barnaamijkaygan maanta in aan ku falanqeeyo meelo aadan iga baranina, laakiin aan kadib markii aan arkay anisiri sixir sixirka iyo alaab alaabta socota dadka Soomaaliyeed yaan lagu qaldinay wax uga sheegay alaabta qalamarogadka iyo helehelleyda iyo munaafaqada iyo yah jubo akaakada socota inaan waxin kiro baryaha waxaad ogtihiin waxaa baraha bulshada alaab maaragtay qalaama rogad ah wada sharma boy daahir calasow saaxiibkeennan aad u jeclahay oo aad iigu qiimo badan siina culey iyo qoom kaloo badan oo heshiiyey waxaan rabaa adaba inaan ii sheego maxaa ka jira sharma boy t v waxaa lala wareegay youtubekiisi iyo alaabta youtubeka marka ugu horeysa waad yaaba sawir qofku xasana qofkana xasana war maxaa looga jeedaa alaab alaab qabiil qabiil anu ahwiyaan abergidina anu sacda anu majarteena anu cumaxmuuda anu budlaana anu heleydaa socoto ayaan waxaan idin kaga hayaa war buuxa ragga qaarkood aniga saaxiib aan nahay inkastoon adeerkood ahay haddana anigu waxaan ahay dhalintii cuslaatay oo dhinac walba buuxin karta ama la haysata haddaad tahay ahlulbaled waxaa la socon kartaa age kasta sidaa aawadeed waa wada axsaabtayda waaweynka iyo yaryarkaba nin banooni dheeli jirina wixii rabo banooni maano inta la taabto looguma sheekeeyo gacan inta banooni lagu dhaliyo gool waaya lama yiraahdo waxaan rabaa hadaba inaan ummadda soomaaliyeed inaan la wadaago ama dadka inta badan arrintaasi ku mashquulsanaa inaan idiin sheego gubata waxba kama jiraan bilow falalow youtube waa la wareeray waa goor qabaa'ilaan laysku diri jiray maxaa ladhahaa balaayaa la falkin jiray muxuu ahaa reer hebelow reer hebel dila wax lagu maaragtay fayus lagu raadin jiray hirigirigtaas iyo maaragtay ayaantan waxaa socday alaab dib u heshiisiin iyo ayaa dalkii ka socday iyo wax la yihaahdo doorashadii oo meelmeel dhigay waa la wareeray marka lacagna waa la rabaa taasi waxay keentay in la heshiiyo oo group loo heshiiyo waa sharma boy daahir calasow siina culey waa kii ilkaha maaratay calayse waaye ilkaha dambe dhamaadeen reer baadiya muxuu aha kii cumar dhuuracaaye adiga dadkii iska qubqacda ahaa waa laysu yimid filim waxaa laysu keensaday warsaan fiyuuska kor ku qaadanaa camal aan wareerina dadka camal sharma boy adiga waxaa leedahay youtubeka laga qaatay hadda maanta waxaa arkay waxaan kasoo galayba youtubekii oo sharma boy aan kasoo galay daar calisa waa dhahaya waa kala wareegay anaaba kasoo galay xaggee ka socotaa waxaas dadkan waxay arkeen balwaan iyo ninka la yiraahdo maxaa ladhaha kii ladhahayo magaciisa ii sheeg jawaan galley jawaan galley baa dadkan ay hor dhooban yihiin marka waxaa la qiyaasay iyo waa laysaxray maaha duqbilow iyo marka dadkan maskaxdooda iyo maankooda inta uu la eg yahayay akhriyeen kadibna waxay ogaadeen inay waxay rabaan u sheegi karaan dabeetana ay ka dhaadhicin karaan marka waxaana la rabaa
كان محوري كان محوري كان محوري انت ساكو وريرانو كبعد لما اشرح مصر كو ماركر اسقاوني ولا امارت سانا عربتي دو تلاي سانا تسعي وهلان وهلان دقوف كان حشوني سي يوتيوب وحلوغي هلان يوتيوب وحلوغي هلان داوشة بدن داوشة بدن محاكينا داوشة بدن واحد للا عجبه او ددكو اي يابان واحد للا عجبه مركا قف بس وارتا مركا قف مالك الدون تامركا ويرتا هاي ددكا حشونا اي يحيا اي يلاد وروحا هو كو عيب حاران كما دور صلان مركا لقا ددكا مركا اللي وريريو او اي سانميا كم فيري وشرم بويا هالي انت عرسوا كده ولا كم فيري جمال قل لي هالي جوان قل لي كرا انت تسلي فيوس كنت تسلي قل هذا ما انت كي او داي وعن في سنه برنامج او معلها كم ده برنامج نوك اسمك يسمعوها كل اي تضاب غل او دولار الجسمي الجسمي ما فهمت وهشيس مركه وهشيس لوغو تلاقي انت لوغو وريري ورير ليس كسب لكم حكينا سلم ابوي والله في السنه بكوس والله انا بو انا بو من ماتشر تمام يعني هي كان فول يا ايه قبائل كان وحده ليله قبائل كنا واركز ان قريب وديبن تمسك حيوان حيوان كو كان تو عمر جوجنا او يقول اسك حيوان هنا تعال على السوبي خوري هل قادمين دبكي سوماليات ما كشعوبتي سوماليات ايه قبائل لوكال الدلية قبائل لوكال ايه وحس كما ما دانايان دل دقناشي دي ما دانايان قبيل دقناشي دي ما دانايان دمير سوماليات ما دانايان وناك سوماليات ما دانايان اسوغو اسو سوجيريس ما دانايان ايهو وحي وحكي هلان كالدل ايه بانشاك اخيرانا وحومي يالان افكانا واكاسا داركتين دي إلهي نقول كل شيء ذاتك بلوان إيه أنا أذكر جوان قال لي جوان قال لي أور الباد سياسة وقال الله كمان هو يو هو يو هبرك دراعنا هرو ساعة سليمان وحنك عيب عيب أنا وحنك عيب اللي يدو جو قال لي محي قبيرة رأي يعني حال وعم فري رأي الجيز دلها يا نور هبر الجيز دلها هيا واحد عاير عاير يزدلاني سلامان يزدلاني هيا هبرجري هبرجري يزدلاني مرصدي يزدلاني هوية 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 يزدلاني دارو يزدلاني يعني قف كان سو حور بيا وهو كان ووحي ضدكو اي ربين شيطانكو ساري قبائل كي لك الدلية سعد يا ماتشرتين هبر قدر يا ماتشرتين ماتشرتين يا معلها إيش هوية يا دارود وحصل له فائدة مركا فيلم كاسة هاد قبوبي انت طب ايش انا ما سوينا سو كان مكانه وحير من عمرك كاسة انا برو حمر واجي هاي بدك البها قال ياك وحاجري تري طرق ممنوع قما هذا قار كودنا ولا اقرا كان لهم اقري وحاجري مثل اللي يرادو سبع طرق اما استاهل جوكر او سبع طرق كويه كسوقا ولا باش يا اما والله ما ياك ايوه محاي كيل ليجر جوكر هي جوكر سد على السوق انا راح اسرع سد حنين اف ورنين شنين لعبنا ادو انت دوران ترى هلا كلام سد او كرات اي اسرع عيسى مترك يوسف عيسى دول كان دغنا لاغا سو ما هنايا او برن ومثلا برجع سوق رتد سبع بقرة كرنيك وسبع بقرة شري سبع بقرة كل معايا سبع بقرة شري شم بقرة شري شم بقرة شري باص تاني جويس
ولا سوق هذا انا مركه لعبت يا جعانت اللي هيستا من شباب اي وجتا يا اسيغا بقول عمل عمل رب بقول لود ديبا كان ترو كاليا لا بلا كان هو هي ستان طب لا بقول ليه بقول بس كسوق لا بقول سالو اي لا بلا بقول كايسان مين كان دي لا بقول هيسا لا بلا تاغنا لا بلا بقول كايسان ليه بقول سرو هيسا بعدي كان اتوك كان يا مركا استايل جوكر ولا مركا استايل جوكر صدق تروبو دوغ لاباس كويش انت كماس ولا طلباس ميدا لوخي الله دوغ لاباس كويش anna kanan ku yara kan adu kanad ku hesha anu laba san ku yara da da astal jok asa tobake wada cunaan marka tobako an ka saha filna ku jira tobake dan fikirkeeda waxa la sameeyaa marka sana li wuxuu leeyahay marka labadaana sheekaysanay marka kasiyo horan kan dhaawac umreeyaa geeska way ma kan geeska dadki ma soo kusoo shumumaan marka kusoo shumumaan wala wada fiirina labadan wax ay waa ciyaartay camiraayaan oroddada soo ma arkin oroddada oo maratonka qof ama laba lagu dira oroddada kamid ma aha waa ordayaan ciyaartay kululaynayaan xoogay ka dhiga ayaan hadhow tato orod ritim ambalgu ordi karan oo xuf ah ay ku ordayaan kan marka ciyaarti macnaha isaga orodyahanada kale tasoo qabay yukatin sida loo leeyay waa waro orodkiya oo aad oo kulayha oo orod kulay kuwana maxay samaynayaan meesha idol tayar Ale, oh my god. استر جوك مركاسو او بلوك مركو دو جيس جيس جيسا بلح انا ميديك عن لو فوتو فان مركب بيانا توا كده يوحنا يموتا انتو بطو لي لابدي تاقني دا ميديك تنفور رسول او تروبكي سوا قباها ميدو قباها سو لي واكا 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 وكي وعلو هلاي وياك و لابدا وعندي لابدا وياك يحال جوكر جوكر كيو سوا قباها ilaa waa marka hore turdiyana si easy oo dhiga amar no inta soo bartay wax ka wax ma jeedin ma jeedin asal aad tan dareen jiro sosiyo ta wa saara marka soo wa kara kii kan wa saara labadoodi marka waxay saarayaan waxay saarnaa konton kontra amray saarnaa konton kontra markaas inta soo jeesto anuftii tuu ku soo jeesto oo kontokonte ku saaray oo mid walba boqolkiisa ela kontro weeray markaas ay qalqalnayeen dadka walaa weeraya waa kursi taas u dhiga hadana marka u dhiga la dhigto mid qalad ma loo saaro da wala saartay maxaas waa laga qaadaa haddii midki saxda ah la dhigto waa ilqoorad uu ku arkaa ilqoorad ayuu ku arkaa أنا لو افتنا واتفا موكت انت افايدة مية هو لي افايدة زمية افرتين اما اوكي علنا هو لي انت ضف الى هذا السؤال ما هكو الله مركا اسلا الابتي اي يضا هيد اي اللبو هشي يي سيدي لو يوتيوب كيا لقوالا كاي كي عندي امركو عرا في يوسال الرادي ما يكلي وهشيس اي اي دقيهن اي مانكين كعيارين بنوني هو بنوني قلت بلاي عدل اللي دين بلاي جيسان وهي الهي دين تنبيد الشيء
عادي يا ليدين بلا جسر ولا ايان ليدين وريرين وحبك كما تيران هشين سيين واسمو دوغين شرم بوي انو حقا كشدو كان انت كشدو شين علي انت كشدو وعلي لا توك تي هرقيسة حتى مغلي شفتين وعلامتي عيال هاهيت وعلامتي عيال قابتا وعلامتي هردي شيكاي يان ليدين كومارين لقاه يان برون ليدين كولي اللي انت صاعد اللي هاي وانا ما هتسنتين وحبك كما تيران عارف عدد كاعد بقيسان يسينا وردقيه انه اطرع او جوان قال لي جوان قال لي ايه كي باديها كي يمد قالت عيا فوصلة كل راعي عبد الله يسوع الراعي ورقف وعو كو شيغا قفكي قران واي عمر قولا وحو قلايا وحو قولا ايه عمر وصوه قاتي جاهل كنو عاسوا اكتينا وحبك كما احاني قبيرنا ما يقانو ايه شرفتي ضد ايه وناقينا ما يقانو قلاشا ايه وناقين ما يقانو صومالي ايه دولد ما يقانو ضد نما ما يقانان ايه ان اجيهن ها عاينا او دجيهن ها عايبيننا او دمير يا شبابك يا صوماليا صابو فيرسان ايسان لمت بعد نقون ايسان سوى نقل معين كبقول هبل كرسوني انت كرسوني مقبل ما كم على متغنى نبى هذا كور بحي هذا كور نبى بحي هذا كور قبر بحي بحيتري هذا كور حبر بحي بحيتري هذا كور وحسن انا ايري مديك وركي سنة محكوح يا جامت غنى نعر ايو هبل بحي هبل نير هبل بحي هبل يا هبل وواحس واح ماشى الدور إنسان ورهبل وح وريس كده وح يمسكرنا وحس وح كهر هر له يدي ما حد يسكرنيس يمسك واحد يسكرنيس والله يسهر لك مثل واركيس والله يسهر لك دخبرو مت له واركيس يو جيا مت كان مارت باب أهو مارت محل هذا يعني يمسك محل هذا محل هذا محل كي عربدك كم قاعي عذرك كم قاعي عذرك كم قاعي هذا بوليو بوليو إلهي بان إني كوب دار شيء وعقولي مرسل الرجال وري يوكا جي ما يوكا جيا يوكا جيا هو قبر كم جورس كرار يوكا قوا يوكا جيا أو كم جورس كرار عواي متغنى أنا مرسل أنا جالس نسيت جي ورس حيد إن من اللي هن اسمه نك جي إني أوجا أفك على كذا دعية هنا حلا تسم أنا وقلت كان حلا إنه وانا قال فرما شوكر أنا كرر فرما شوكر أي لون كرر قالت كيس أسان أقولنا دولد نمضى دولد نمضى نلقو محيد دو دل كاللقو محيد دو مر كاللقو محيد يا جاهل مجان الله يا هاي مجان الله يا بس دات كان نوع عسى وحن اللي إيه والله يسعري إيه وروحان أن يان يفكا ويقيه نكو ديلنا وحسكو فرق أو وح wax idiin soo kordhinayo aqli idiin soo kordhinayo run sheegayo oo aan dhaar iyo xadiis been mrt inta dadban ama aayaadki ilaa inta dadba aan ku xoojinaynin munaafaqad iyo xumaan aan ku xoojinayn dhegaysta oo aqli isu yeela dad iyo waxaad agdhoobantihiin iskaga kaca oo xishooda nagu intaa samagalay war waxaan run idiin sheegaynaa dhegaysanina سنتين ومدى الصومالية الملك شوك تبع وحان لاي هاي برواقو ايا النمعو ايا وحان الهي انك قبري ايا انا بنتك فوقاتان ايا تلسم وحاكو صو هاي وانك راه اللي مانتا حدي ات كستو او دورش سو صوته هشا وان ان تاغير نا كلا حرش روايا كرنا كان بينكي وسكان اني دار سؤال دار هاي حسن علي غير او قبيل كانوا انا وقو دقن كهم نك اقول لي تا اي قبيل كاس بهدلي بان مو تاغير ياسو دال و هو قبطه والله وبالله او تلاهي وننك قبيل كانوا ان كدشي او درا اقول افكي زنا كشغي ولي حفيز كيس ولي يقف مرسلا وس كشغي لكن دال كان وحكو لين هاي حدي او دال كان وحو قبطه او خوري الأمر يا إجلال ذلك أما قبيل لي عجي أما هي عجل أنا وأنا حيوان ميهيو قبيل نما كل راعي ما ينن قبيل كي جباب إنا
وانا نينكا حفيز كيسا انت وشغينا ايها اذكر ايه انت وشغينا دولده انا حفيز كيسا يحيي